السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ ما شما دیست کہ الدین النصیحة للہ ولرسولہ ولأئمة المسلمین وعامتهم، و پہ عام مسلمانان و پہ عام تئی چاگرد مردمان ہم دین خیرواہی۔ اے چارگیں کہ پہ عام مردمان خیرواہی چی ایں؟ وعامتهم۔ اللہ، سبحان اللہ۔ چکہ حدیث ما شما وقتا دیست۔ سلام بدے، طعام بدے، دوست بدار، نرمی بکن۔ چنکہ حدیث۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک عمل پہ عام مردمان۔ روایتاں تہ کیت کہ یک روچے نماز اوشتگی ات۔ یک مردمے تچان تچان حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں دست ءَ وتی دست گپت، شروع کنگ بنا کو لہتے مسئلہ جست کنگ۔ یا رسول اللہ، اے چونیں، آ چونیں، آ چونیں۔ صحابہ کرام اوشتاتگاں و رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا آئی مسئلہانی حل و جوابا ارشاد فرمائینگا۔ اشی، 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 تک گپڑو کے وقت شو۔ ہاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں فرمان ما شما وانتا، لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحبه لنفسه، أو كما قال عليه السلام۔ ای صفت اگر کسی تہا نیست، آ مسلمانے نہیں۔ آ صفت اشیں کہ چیزے کہ پہ وتا شاتی بیت، دوست داریت، ہمارا پہ وتی مسلمانیں براتا و عزیزا دوست بداری۔ وشی بی کہ آئی ہر غیبت کنگ بی، آئی پشتا بہتان بندگ بی، چگلی بی۔ وشی بی کسی ہر وشی بی دگرے ہم ہمے پیما رفتار بکن گوں دگرا۔ بلے اگر وشی نہ بیت گڑا وتی دپ و زبان و چم و گوش و ہوش و تمام چیزاں بداری۔ ادا پد بچار صحابہ جلیل حضرت جریر ابن عبداللہ چی گوشی؟ بزرگوار صحابہ۔ و اے کہ الدین النصیحة للہ ولرسولہ ولأئمة المسلمین وعامتهم إذا نصحوا للہ ورسولہ، یعنی پہ اللہ و اللہ رسول وتی عملش خاص و خالص کرت۔ صحابی بزرگوار حضرت جریر بن عبداللہ ارشاد فرمائنے، بایعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من وتی قول و قرار دست دات جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم را۔ چیئے بابتا؟ چیئے حوالے ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم را عہد و پیمان دات و گناہی من بیعت کو؟ علی اقام الصلاة و ایتاء الزکاة والنصح لکل مسلم۔ اے خبر من عہد و قول کرد گوں اللہ رسول۔ و اے عہد و قول ما شما گندے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی بزرگواریں صحابیانا حالات پہ حالات عہد و قول گپتا۔ ہمراہ ببیت انشاءاللہ دیمی دیوان تہا گیشتر عرض کنیں شما خدمت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔